اڪيلائي ۾ ناهيان ڳالهائيندي امان. هو ايندو آ، منهنجي سامهون بيهندو آ، پوء ان سان ڳالهائيندي آهيان. پر ان وقت ته اتي ڪوئي به موجود ناهي هوندو، جنهن وقت تون ڳالهائيندي آهين. اها به خبر آهي امان، هو ڌوڪو آهي. سامهون نظر ايندو آهي، ڳالهائيندي آهيان، پر هو ڌوڪو آهي. ساوند جيڪڏهن فيصلي جي ڀڃڪڙي نه ٿئي ها نه ته اڪبر خان توهان کي جيء ۾ جايون ڏئي ها. هن وقت توهان پاڻ کي ان قابل ئي ناهي ڇڏيو. جو توهان کي ويهڻ جي صلاح ڪجي. اڳو ڪارڻ جيڪڏهن مان چوان ته ان شرارت ۾ منهنجي ڪنهن به ماڻهو جو هٿ ناهي، بلڪه اها سڄي راند ۽ کٽراڳ جيڪو کيڏيو ويو آهي. جيڪڏهن مان چوان ته اهو سڄو کٽراڳ هن منصور خان دلاور خان سان ملي ڪري ڪيو آهي ته پوء؟ هن جو چوڻ اهو آهي ته جنهن ڏينهن اڪبر خان جا ماڻهو مرن پيا، فائرنگ هلي پئي ته هي انهي ڏينهن شهر کان واپس اچي پيو ۽ هن پنهنجي نور ڦٽارين اکين سان ڏٺو، اڦاڙي تارا گول تارا ڦاڙي ڏٺائين ته انهن جي همراهن تي فائرنگ ڪئي، اهو هڪڙو هي سهي نه اهو ويٺو اٿو. سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama.